سرخط خبرها. رئیس برق تاجیک رژه لیمیت برق را گفت. وزیر کارهای داخلی تاجیکستان کشتارهای کانی بادام را شرح داد. بیش از 550 نفر مرد از بالای زنان برای زورآوری شکایت کردند و امکانات رایگان کسب و زبان‌آموزی برای مهاجرت به کشورهای بریتانیای کبیر، آلمان، کره جنوبی و امارات متحده عرب برای شهروندان تاجیکستان. درود بیننده عزیز، نشر نوی برنامه نوید 7 روز از یارتیجه منظوری شماست. در این نشر شما را با مهمترین خبرهای هفته آخر آشنا می‌سازیم. با شما هستم میدویک سید از دوشنبه. بحث لیمیت برق و اجرا نشدن رژه معین شده تامین اهالی با برق در نشست خبری برق تاجیک صدا داد. محمد عمر اساس‌زاده رئیس شرکت برق تاجیک 11 فوریه گفت برق در کشور از ساعت 8 تا 17 و از ساعت 22 تا 5 صبح قطع کرده می شود و در ساعت‌های دیگر مردم با برق تامین هستند. یعنی موافق این رژه در منطقه‌ای که لیمیت برق جاری است باید اهالی 8 ساعت با برق تامین شوند. اما نوابسته از این ساکنان منطقه‌های گوناگون کشور شکایت می‌کنند که رژه معین شده محدودیت برق اجرا نمی‌شود. اساس‌زاده رئیس شرکت برق تاجیک گفت نارسایی نیروی برق در کشور موسمی بوده، تنها در فصل تیرماه زمستان به نظر می‌رسد و گفته او اگر نظارت درست استفاده بری نیروی برق محض وابسته به توازن آب انرژتیکی در دوره تیرماه زمستان رعایت نگردد، احتمال این به حالت‌های می‌رساند که در ماه‌های مارس و اپریل نارسایی نیروی برق شدیدتر شود. امامعلی رحمان پرزیدنت تاجیکستان 28 دکبر سال 2024 گفت از ماه می سال 2027 تاجیکستان از حساب استحصال نیروی برق در راغون و سلسله نیروگاه‌های دریای وخش نارسایی نیروی برق در کشور پورا برطرف و تاجیکستان پورا به استقلالیت انرژتیکی نائل می‌گردد. قرب روبل روسی نسبت به سامانی بالا رفت و 1000 روبل به 120 سامانی برابر شد. بانک ملی تاجیکستان برای 13 فوریه 1000 روبل روسی را به 120 سامانی مقرر کرده بود. این در حالی است که 3 فوریه 1000 روبل به 115 سامانی و یک ماه پیش 13 ینور به 110 سامانی برابر بود. آخر ماه نوامبر سال 2024 روبل روسی تا حد 96 سامانی برای 1000 روبل پایان رفته بود. کاهش یابی و گرانشوی قرب روبل به زندگی ساکنان تاجیکستان تاثیر می‌رساند، زیرا شهروندان کشور اساساً برای مهاجرت مهنتی به روسیه می روند و پیش بردن زندگی عائله بیشتر از مبلغ فرستاده آنها وابسته است. بیش از 90% مبلغ وارد شده به تاجیکستان را نیز روبل تشکیل می دهد. ایمدشاه نادرزاده سردار خدمات مهاجرت تاجیکستان در نشست خبری 11 فوریه گفت سال 2024 بیش از 613,000 نفر شهروندان کشور به وطن برگشتند، ولی گفته نشد که چند نفر آنها اخراج شدند. در نشست خبری وزارت مهنت صالح خال محمدزاده وزیر این نهاد نیز از دادن آمار مهاجران خودداری کرد. صالح خال محمدزاده وزیر مهنت مهاجرت و شغل اهالی تاجیکستان 11 فوریه در نشست خبری ندادن آمار مهاجران را به دخورگی پیدا نکردن با آمار روسیه شرح داد. صالح خال محمدزاده گفت ماه‌های فوریه و مارس آمار یگانه‌ای که دخورگی نداشته باشد آماده پیشنهاد کرده می شود. او تنها ذکر کرد که بازگشت مهاجران به وطن وابسته از دیگرگونی‌ها در قانون‌های روسیه بیشتر شد. چند پیش حبیب الله نظرزاده رئیس آژانسی اویاسیون گراجدانی در نشست خبری گفت در سال 2024 ماه تقریباً 350 نفر شهروندان کشور از فرودگاه‌های روسیه اخراج شدند، اما او نیز آمار مشخص را پیشنهاد نکرد. در نشست قبلی وزارت مهنت گلنور حسن‌زاده وزیر سابق این نهاد گفته بود که تنها در 6 ماه اول سال 2024 بیش از 17,000 نفر تاجیکستانیان از روسیه اخراج شدند. مهاجرت به کشورهای پیشرفته بخصوص اروپا و کره جنوبی از کارگر زباندانی و ملکه کاری طلب می‌کند. اگر می‌خواهید ملکه کسبیتان را رشد داده وابسته به یافتن جای کار و یا پیش از سفر به خارج مشورت گیرید. مرکزهای کسب آموزی و خدمت رسانی در یکچند منطقه تاجیکستان کورس‌های کسب آموزی با طلبات بازار مهنت جوابگو را پیشنهاد می‌کند. کورس‌ها از 2 هفته تا 3 ماه دوام می‌کنند و کاملا رایگان می‌باشند. مرکزهای کسب آموزی 21 کورس را پیشنهاد می‌کند و همه شهروندان از 16 ساله بالا می‌توانند در آنها اشتراک کنند. ختم کنندگان صاحب سرتیفیکات‌های بین‌المللی می‌شوند و به آنها در بازار داخلی و خارجی از جمله بریتانیای کبیر، آلمان، کره جنوبی و امارات متحده عرب جای کار پیشنهاد کرده می‌شود. همه خدمت رسانی‌ها در مرکزها در دایره لایحه بهترسازی ملکه‌های کسب آموزی و امکانات‌های با کار تامین‌شوی وزارت مهنت مهاجرت و شغل اهالی و بانک آسیای رشد پیشنهاد می‌گردند. رقم‌ها برای تماس در زیر اکران‌های شما. وزیر کارهای داخلی تاجیکستان کشتارها در کانی بادام را شرح داد.
рамазон раҳимзода 13 феврал дар нишасти хабарӣ гуфт, дар ҳар як ҳолатҳо аз тарафи прокуратураи генералӣ парвандаи ҷиноятӣ охоз шудааст. гурӯҳҳои тафтишоти оперативӣ якҷоя фаъолият карда истоданд. чанде аз ҷинояткорон дастгир шуданд ва чанде дар кофткоб қарор доранд, гуфт раҳимзода. ӯ қайд кард, ки корҳо барои кушодашавии ин ҷиноятҳо идома дорад. қариб 2 моҳ пеш 21 декабри соли 2024 прокуратураи генералии Тоҷикистон аз дастгир шудани 4 нафар бо гумони даст доштан дар кушторҳои пай дар Кони Бодом хабар дод. ин ниҳод гуфт, ҷиноят кушода шуд ва бар зидди боздоштшудагон парвандаи ҷиноятӣ боз гардид. ба иттилои манбаъ, ҳамаи онҳо сокинони деҳаҳои шаҳри Кони Бодом ҳастанд. кушторҳо дар Кони Бодом ва маҳаллаҳои атрофи он дар охири моҳи март оғоз ёфт. дар давоми 8 моҳ тибқи иттилои расонаҳо ҳаддиақал аъзоёни 7 оила аз ҷумла кӯдакон кушта шуданд. соли 2024 дар Тоҷикистон 554 мард аз болои занон дар бораи зӯроварӣ шикоят карданд. дар нишасти матбуотӣ рӯзи 10 феврал дар Кумитаи кор бо занон ва оила гуфтанд, шумораи шикоятҳо нисбат ба соли 2023 61 адад бештар аст. Бунафша Файзиддинзода, раиси кумитаи мазкур гуфт, яке аз омилҳои асосӣ дар ин ҷо дахолати шахсони сеюм аст. дар ҳамин ҳол, тибқи омори ин ниҳод, дар соли 2024 2652 шикоят аз болои мардон оид ба зӯроварӣ ворид шудааст, ки нисбат ба соли 2023 84 адад бештар мебошад. бинандаи азиз, ин барномаи навиди 7 рӯз буд. бо мо бошед ва дар саҳифаҳои мо дар шабакаҳои иҷтимоӣ обуна шавед. хайр.